بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 11می موضوع انت بعنوان العبودیہ، اللہ تبارک و تعالی بندگی۔ بہترین صفت کہ انسان آ صفت ءَ اختیار کنت و اے صفت ءِ متصف بی، صفت العبودیہ للہ، اللہ تبارک تعالی بندگی ءَ بکن سبحانہ و تعالی گا۔ بہ معنی کہ وترا آزاد بکن چہ آدگہ بندگیاں چی۔ انسان مال ءِ بندگی ءَ نہ کنت، انسان وتی لاپ ءِ بندگی ءَ نہ کنت، انسان دنیا ءِ بندگی ءَ نہ کنت، بلکہ اے تمامیں بندگیاں چی وترا آزاد کنت و اللہ سبحانہ و تعالی بندگی ءَ کنت۔ و انسان ءِ شرف چونائی ءَ ہمے بندگی ءِ تہا انت، اللہ تبارک تعالی بندگی ءِ تہا انت۔ آدگہ بندگیاں تہا انسان ءَ شرف حاصل نہ بی، بلکہ انسان ذلت و خوار بی۔ انگا تو شرف لوٹے، اللہ تبارک و تعالی بندگی ءَ بکن سبحانہ و تعالی گا۔ اور ہرچی کہ اللہ تبارک و تعالی بندگی ءَ کنت، شتریں مخلوق، افضل تریں مخلوق، بہترین مخلوق ہمایاں۔ اللہ تبارک و تعالی فرشتہ کرامانی وہدی کہ تعریف کو تو رب العالمین چی ارشاد فرمائنت؟ سورۃ الانبیاء آیت ہے۔ رب العالمین فرمانے سبحانہ و تعالی، فرشتہ کرامانی تعریف کنگا سبحانہ و تعالی، بل عباد مکرمون۔ تو ادا رب العالمین تبارک و تعالی وصف عبودیت استعمال کو فرشتہ کرامانی حقا علیہم السلام۔ و ہمے وڑا وہدے کہ اللہ سبحانہ و تعالی انبیاء کرام، پیغمبر علیہم الصلاۃ والسلام تعریف کو، اودا ہم رب العالمین وصف عبودیت استعمال کو سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین سورۃ صاد تہا ارشاد فرمانی، واذکر عبادنا ابراہیم و اسحاق و یعقوب اولی الایدی والابصار۔ و ہمے وڑا وہدے کہ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف کو علیہ الصلاۃ والسلام لہتے شریفیں مقاماں تہا، تو رب العالمین سبحانہ و تعالی اودا ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم حقا علیہ الصلاۃ والسلام گا وصف عبودیت استعمال کو۔ خیال بکا منی عزیز، شپ معراجا، اسراء والمعراجا، اللہ تبارک و تعالی وصف عبودیت ذکر فرمائیت۔ بلے ہو انچو کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، سورۃ الاسراء اولی آیت انت، سبحان الذی اسری بعبدہ، خیال بکا، بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ۔ تو رب العالمین تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم حقا اے شریفیں مقاما، شپ معراج مقام انت، رب العالمین سبحانہ و تعالی اللہ رسول صلی اللہ علیہ وسلم حقا وصف عبودیت ذکر فرمائیت سبحانہ و تعالی۔ و ہمے وڑا قرآن پاک نزول مقاما اللہ تبارک و تعالی وصف عبودیت ذکر کو پیغمبر صلی اللہ علیہ وسلم حقا علیہ الصلاۃ والسلام گا۔ انچو کہ اللہ تبارک و تعالی سورۃ الکہف تہا ارشاد فرمائنی، سورۃ الکہف اولی آیت ہے، رب العالمین تبارک و تعالی ارشاد انت، الحمد للہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا۔ و ہمے وڑا مقام دعوت تہا، دعوت الی اللہ گا، لہتے گوشاں کہ قیام اللیل گا، اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم حقا وصف عبودیت ذکر فرمائیت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی فرمانے سورۃ الجن آیت نمبر 19، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت، وانہ لما قام عبد اللہ یدعوہ کادوا یکونون علیہ لبدا۔ و ہمے وڑا عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی وہدے کہ عباد الرحمن، رب العالمین بندین تعریف فرمائیت سبحانہ و تعالی، اودا ہم رب العالمین سبحانہ و تعالی وصف عبودیت ذکر کو سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی سورۃ الفرقان تہا ارشاد فرمائنیت، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما۔ تو چنانچہ شاید ہمشیں کہ انسان کوشش بکن، اے صفت ءَ اختیار بکنت، اے صفت ءِ متصف بہ بی، پرچا کہ شرف ہمیش تہا انت۔ نی یکے جست کن کہ شما ہما اے صفت عبودیت ءِ ذکر ءَ، رب العالمین ءِ بندگی سبحانہ و تعالی، اے عبادت ءِ معنی چی انت؟ عبادت چی چیزا گوشاں؟ تو شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ اش تعریف بیان کتگ، گوشی کہ عبادت ءِ معنی ہمشیں، عبادت چونائی ءَ گوشی یک جامعیں نامے، ہر ہما چیز کہ آئی ءَ اللہ تبارک و تعالی دوست داری اور آئی ءَ چہ راضی ایں سبحانہ و تعالی، سواء آ اقوال بہ باں، گپ بہ باں، افعال بہ باں، سواء آ ظاہر بہ باں کہ نہ باطن بہ باں۔ عبادت ہمے چیز ءِ نامے۔ وہدے کہ ما عبادت ءِ ذکر کو تو بایدیں ما بزانیں کہ عبادت ءِ سے رکن ایں۔ عبادت ءِ سے رکن ایں۔ اولی رکن ہمشیں کہ الرجاء، بمعنی کہ انسان اللہ ءِ رحمت ءَ چہ نا امید مہ بی۔ انسان تو اے چیزا شری سرا سرپد بی کہ اللہ تبارک و تعالی رحمت وسیع انت سبحانہ و تعالی۔ و رب العالمین سبحانہ و تعالی گناہانی معاف کنوک انت، توبہانی قبول کنوک انت سبحانہ و تعالی۔ انسان دستا گناہ بی، رب العالمین بارگاہ توبہ بکن سبحانہ و تعالی گا۔ رب العالمین مغفرت ءَ چہ نا امید و مایوس مہ بی انسان۔ اے عبادت ءِ اولی رکن الرجاء۔ اور عبادت ءِ دومی رکن ہمشی الخوف، اللہ تبارک و تعالی ءِ خوف انسان دل تہا موجود بہ بی، رب العالمین ءِ تقوی، رب العالمین ءِ خشیت سبحانہ و تعالی۔ بمعنی کہ انسان اے وڑا مگوشی کہ ما زانیں کہ رب العالمین تبارک و تعالی رحمت وسیع انت، رب العالمین غفور الرحیم انت، گناہانی معاف کنوکینی، انسان رب العالمین ءِ نافرمانی کنت والعیاذ باللہ، گوشی کہ رب العالمین غفور الرحیم انت، ما رب العالمین ءِ نافرمانی کناں، آ منی گناہاں بخشی۔ بلے ہو راست انت، لیکن تو وہدے کہ تئی دستا گناہے بی، اللہ ءِ بارگاہ توبہ بکن۔ اے مگو کہ ما رندا توبہ کناں، انی ما گناہ کنگا آیاں، نعوذ باللہ من ذلک، ما رندا توبہ کناں۔ تو زانے تو رندا زندگ بے؟ تو زانے کہ رب العالمین تئی گناہ بخشی یا کہ اناں سبحانہ و تعالی؟ تو اے وڑا مبی کہ انسان اللہ ءِ خوف تئی دل تہا چہ در بے، نعوذ باللہ من ذلک۔ تو گوشے کہ رب العالمین غفور الرحیم، معاف کنوکیں سبحانہ و تعالی، بخشوکیں سبحانہ و تعالی، نی ما اللہ ءِ نافرمانی کناں۔ نہ، اے طریقہ غلط انت، بلکیں یک گمراہیں فرقہ ءِ عقیدہ انت۔ اے ہمایانی طریقہ انت۔ انسان بایدیں کہ وتارا چہ چوشیں خرابیں خصلت و چہ چوشیں گمراہیں فرقہانی مشابہت ءَ چہ وتارا دیر بداری۔ تو اے چنانچہ عبادت ءِ دومی رکن ءَ، عبادت ءِ سیمی رکن المحبہ، اللہ تبارک و تعالی ءِ محبت۔ اور اشی معنی ہمیشی کہ اللہ تبارک و تعالی انسان فرما بردار بہ بی اور آ ہر چیزا مقدم بکاں کہ آئی ءَ رب العالمین دوست داری۔ بمعنی کہ انسان وتی شہوت اور وتی نفس ءِ غلام نہ بی۔ ہرچی کہ اللہ ءَ دوست ایں، ما ہمائی ءَ دیمتر کناں، ما ہمائی ءَ مقدم کناں۔ اللہ ءِ محبت ہمشی سبحانہ و تعالی۔ تو اے چنانچہ عبادت ءِ سئیں رکن تاں۔ ادا نی زانگ بی کہ عبادت یک بلاہیں اہمیتے داری۔ وہدے کہ عبادت بلاہیں اہمیتے داری، لا شک آئی ءِ ثمرات ہوں باز بنت۔ و حقاً آئی ءِ ثمرات سک باز انت۔ وہدے کہ تو رب العالمین ءِ بندگی ءَ کنے سبحانہ و تعالی، آئی ءِ ثمراتاں چہ یک ثمرے ہمشی کہ تو رب العالمین ءِ حق ادا کنگا ئے سبحانہ و تعالی گا۔ اور دومی ثمرہ ہمشی گویا کہ تو انبیاء کرام علیہم الصلوۃ والسلام ءِ دعوت قبول کو، پرچا کہ آ رب العالمین سبحانہ و تعالی دیم داتگ تاں کہ آ دعوت الی اللہ ءِ کارا بکناں۔ اور تو رب العالمین ءِ وہدے کہ بندگی ءَ کنے، گویا کہ تو انبیاء کرام علیہم الصلوۃ والسلام ءِ دعوت قبول کو۔ اور سیمی ثمرہ ہمشی کہ ہمے چیز واسطہ کہ رب العالمین ترا دنیا تہا پیدا کتا، ترا جوڑ کتگ، تو ہمے کارا کنگا ئے، رب العالمین ءِ بندگی ءَ کنگا ئے سبحانہ و تعالی گا۔ رب العالمین ترا چی واسطہ جوڑ کتگ؟ تاکہ تو آئی ءِ عبادت ءَ بکنے۔ انچو کہ رب العالمین سورۃ ذاریات تہا ارشاد فرمائنیت، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ جن و انسان چیا رب العالمین جوڑ کتگاں سبحانہ و تعالی؟ تاکہ رب العالمین ءِ بندگی ءَ بکننت، آئی ءِ عبادت ءَ بکننت سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا یک ثمرہ ہمشی کہ انسان انبیاء کرام علیہم الصلوۃ والسلام آنی اتباع کنگا انت، گویا کہ آ تئی نمونہ، تو ہمایانی اقتداء کنگا ئے علیہم الصلوۃ والسلام۔ و یک ثمرہ ہمیش انت کہ انسان چہ شیطان ءَ چہ سلامتی حاصل کنت، شیطان ءِ شر و شرور، آئی وساوساں چہ تو محفوظ بے۔ و ہمے وڑا یک ثمرہ آئی ہمیشی کہ انسان اللہ تبارک و تعالی تئی توبہ و استغفار قبول کنت وہدے کہ تو آئی بندگی کنے سبحانہ و تعالی۔ اور آئی یک ثمرہ ہمیشی کہ انسان چہ گناہاں چہ وترا دیر داریت، گناہاں چہ سلامتی حاصل کنت، پرچا کہ تو رب العالمین بندگی کنگا، تو رب العالمین نافرمانی نہ کنے سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا انسان دنیا و آخرت تہا محفوظ بی، دنیا تہا انسان محفوظ بی، پرچا کہ تو رب العالمین عبادت کنگا سبحانہ و تعالی گا، آ تئی حفاظت فرمائنی، اور آخرت ہم تئی حفاظت فرمائنی سبحانہ و تعالی، دا کہ ترا جنت تہا داخل کنت سبحانہ و تعالی۔ تو اے چنانچہ مئے مرچگیں موضوع۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ والله اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔